رپورٹ شما دلگوش کت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءِ جتائیں ضلعاں ڈینگی ءِ کیس روچ پہ روچ استی گیش بوان ءَ اور ایشی ءَ چہ گیشتر متاثر کیچ ایں۔ اے حوالے ءَ چہ مئے گونا ڈی ایچ او کیچ عبداللطیف دشتی صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم دشتی صاحب۔ وعلیکم السلام۔ دشتی صاحب، پیسرا تئی باز منتوار ءَ ٹائم دیگ ءَ۔ شمارا چہ زانگ لوٹے کہ کیچ کہ ڈینگی ءِ وجہ ءَ چہ گیشتر متاثر ایں کہ اودا ڈینگی ءِ تعداد روچ پہ روچ گیش بوان ءَ، شما ایشی روک تھام ءِ واستہ چے اقدامات زرتاں؟ میڈم، کیچ ءَ مطلب گوستگیں ماہ است کیس کم باز بوتگاں، بلے ستمبر ءِ آخری ءَ بگر اکتوبر اسٹارٹنگ کیسانی ریشو باز کم بوان ایں۔ ما ایشی واسطہ ڈسٹرکٹ ءِ توکا وزیر صحت ءِ ہدایت ءِ مطابق ءَ مارا دراں چیز سپلائی کتہ بوتگ انت۔ ما اسپریاں کنائینتہ، پوگنگاں کنائینتہ، بعض سینٹراں ڈینگی ٹیسٹ کٹ بھی موجود ایں اور کٹ بھی چلگا انت اور ٹیسٹ بوگا انت۔ تو گوشگ ءَ ات کہ استے گوستگیں ماہاں ایشی تعداد ءِ تہا گیشتر استے اضافہ بیتا، لیکن اودے مردمانی گوشگی انچو کہ گوستگیں ماہ ءَ چہ استے ڈینگی ءِ کیس استے تعداد روچ پہ روچ گیش بوان ءَ، تو مردمانی اودے ہمے گوشگے کہ استے پیسرا چہ اسپرے کنگ نہ بوتگ، چونکہ شما گوشگ ءَ ات کہ شما فومنگ کنائینتگ ات، اسپرے انی ءَ چہ کنگ بیتا؟ آ ٹیم ءَ اگر شما اسپرے بکتیں تو اے تعداد انچو نہ بیتگ؟ نہ، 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 ساری ما کنائینتا۔ ما تقریباً سیلاب ءَ رند جولائی ءَ ما اسپرے کنائینتا، اگست ءَ ما اسپرے کنائینتا، ستمبر ءَ ما بھی کنائینتا، زی پدا دوبارہ شروع کتا شہر ءَ، پدا اسپرے شروع بوتا۔ اے گپ غلط ات کہ ما اسپرے نہ کن، ما معلوم بوتا، ایشی ساری گوستگیں سال ءَ بھی ستمبر ءَ ما ڈینگی آؤٹ بریک بوتا، ما ساری تیاری کتا بوتا۔ اچھا، واجہ، اے چونیں بیماری اے اور ایشی ءَ چہ مردم چون رکت کناں؟ ایشی ءَ چہ اے بیماری ءَ زیاتر 70% مخلوق ءِ جند ءِ سرا وت پریونشن ءَ وت بکن۔ لوگاں دیم ءَ آپ آں، تربت ءَ معلوم ایں آپ باز ایں، لوگاں دیم ءَ باغ آں مخلوق ءِ آپ ایں، ٹانکیانی آپ آں، اے سیانی آپ آں، ساپ ایں۔ ایشاں مخلوق ءَ ما سوچ سر کتا، اویئرنس داتا، ایشاں کمتر بکنے۔ باقی 30% مئے سرکار ءِ فرض ایں کہ ما باقی چیزاں بکنے۔ لوگاں کم، مردم لوگاں صفا بکناں، بشاناں بجناں، لوگاں اسپرے بکناں، ڈن ءَ باغ ءِ آپ آں، ایشاں بار بار مطلب آپ آں رو ایر اشاں چینج بکناں۔ مردم واجہ انچو کہ تئی گپاں چہ زانگ بیگ ءَ کہ گندگی ءِ وجہ ءَ چہ استیں اے وڑیں استیں کیسز کہ مختلف نادراہی سر چست کنگ ءَ کہ ڈینگی ایشی ءَ چہ گیش انوں اے وہد ءَ استیں گیش سر چست۔ نہ بی ڈینگی۔ اے موجودگی ءَ شما چو میونسپل نہ، مختلف بیماری گندگی ءَ چہ استیں بیگ ءَ۔ گندگی ءَ نہ بی ڈینگی ءِ بیماری، گندگی ءِ وجہ نہ بی، ساپیں آپ ءَ بی۔ مختلف بیماری کہ آیا شما گوشت نہ کنے کہ انچو کہ ڈینگی ءِ علاوہ جو دگہ بیماری استا گیسٹروئی؟ گیسٹرو تو گندگی ءَ بی، آپ ءِ وجہ ہم بوت کن، بلے ما ڈینگی کہ مریض استا نا، آ ساپیں آپ ءَ، میں گوشتاتی آپ ءَ ہمیشہ بیتی۔ جی، جی، ڈینگی تو بالکل ساپیں آپ ءَ بیتی، بلے مختلف بیماری، اسکن ڈائسیس استی سر چست کنگا، مختلف بیماری وجہ چی گیسٹروئی اور ایشی علاوہ دگہ ملیریا بیماری ہستاں۔ تو شما اشانی، جی۔ گیسٹرو کیس باز اب تو کم بوتگاں، نہ ہونے کے برابر شروع سیلاب بوتگاں، بلے گیسٹرو کنٹرول بوتگاں، گیسٹرو کیس نہیں۔ گرماگ وجہ چی، آمین وجہ چی سیزن بوتگاں، گیسٹرو کیس تو راست، بلے انو گیسٹرو کیس نہیں، کم۔ اچھا، ٹھیک ہے۔ واجہ، اے بیماری ءَ چہ اویئرنس، مہلوک ءَ اویئرنس دیگ ءِ واستہ شما چے گامگیج زرتا؟ چیا کہ بلوچستان ءِ گیشتریں دمگ انچو کہ ما بچاریں تحصیل دشت یا تحصیل بلیدہ زامران یا اودے انٹرنیٹ ءِ سہولیات نیست، تو اودے مردماں اویئرنس دیگ ءِ واستہ شما چے گامگیج زرتا؟ اودے مردم چون وتارا رکینت کنے بیماریاں چی؟ اودا ہر جاہ کہ مئے سول ڈسپنسری ہستا یا آر ایچ سی ہستا، بائیسیکل یونٹ ہستا، آنی انچارج ما ہدایت کتا ہر علاقہ روے، ہمے اویئرنس ءَ بدیے۔ کیس بی ایریا باز نیاگ ءَ کم، زامران ءَ چی، بلیدہ چی آ علاقہ کیس زیادتر شہر توکا آگا، آ دور دراز علاقہ کیس نیاگ ءَ زیادتر۔ اچھا، واجہ انچو کہ ما کرا حال ہم اے دیما اتکا کہ تحصیل دشت بہ بی یا بلیدہ زامران بہ بیتی، اودے جو اسپتالاں، بی ایچ you بہ بی یا بی ایچ آر سی بہ بی، اودا اسپیشلسٹ ڈاکٹر نیست، یو کہ پیرامیڈیکل اسٹاف استی، تو اودا شما چونیں اقدامات زرتا؟ نہ، باز جاگہ چی است کہ راست ہم پیرامیڈیکل اسٹاف ڈسپنسر ہم، بلے باز جاگہ مثلاً بلیدہ دو آر ایچ سی آں، اودا ڈاکٹر ہستے، دشت ءَ سے آر ایچ سی آں، باقی بی ایچ یو آں، مطلب شان چوکا ما سینئر کمپاؤنڈر ہستاں۔ تو مطلب اللہ شکر ہے، ہچو مطلب ہی بلے مسئلہ گوست شتا۔ کہ مسئلہ مطلب شی مازی مچی نہ کو۔ انو ملیریا کیس خاص کر کم بی ایریا زامران دشت علاقہ زیادہ بانسبت ڈنگی ءَ چی۔ اسپتال ءَ شما چی گوشے کہ ٹیچنگ اسپتال ءَ اودے دوا و درمان موجود ہے کہ مردم ءَ را سہولیات برسی؟ اسپتال جنرل سہولت گپ ہے یا ڈنگی سہولت گپ ہے؟ مختلف حوالے ءَ چی ما گپ ہے کہ مختلف انو کہ ڈینگی ءَ اے وہد ءَ استی سر چست کتا، تو ڈینگی حوالے ءَ چی چونی دوا و درمان شما؟ ڈینگی ءَ بچہ میڈم، دوا و درمان ڈینگی استے، آئی واسطہ دوا درمان ضرورت نہیں، آئی پہریز ضرورت ہے، آئی استے گرگا رند وتا پریونشن ضرورت کپیت۔ وترا مطلب آپ و چیز آئی ٹیپیکل ایک علاج نہیں ہے آئی واسطہ۔ آئی پس مطلب ٹیسٹ بھی پازیٹیو بھی، تو ہمیں چیزاں دگہ آئی دے خاص علاج نہیں۔ ٹھیک واجہ، باز باز منتوار، وش نیوز ءَ ٹائم دیگ ءِ واسطہ۔ ڈی ایچ او کیچ عبداللطیف دشتی مئے گونا گپ ءُ حال کنگ ءَ، چونکہ آئی ءِ گوشگ ءَ کہ استے گوستگیں ماہ ءَ ڈینگی ءِ تعداد ءِ تہا گیشی بوتگ، بلے اے ماہ ءَ کنٹرول بوتگ، آیاں فومنگ کنائینتگ اور دومی نیمگ ءَ چہ چونکہ آئی ءَ لہتے ایڈوائس ہم شیئر کو کہ استے مردم ءَ ترا برکیناں، لوگ ءِ دپ ءَ ساپیں آپ ءَ ختم بکننت، پرچا کہ ساپیں آپ ءِ موجودگی ءَ چہ، آپ ءِ موجودگی ءَ چہ استے ڈینگی کہ لاروا یا افزائش بیت۔